أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن لا خوف عليهم ولا هم يحزنون. ألا لا خوف عليهم ولا هم يحزنون. لا خوف عليهم ولا الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. لا تبديل لكلمات الله. لا تبديل لكلمات الله. ذلك هو الفوز العظيم. لا تبديل لكلمات الله. ذلك هو الفوز العظيم.
والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى والضحى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله جو
سامنے ہے مدینہ تو دیکھتا کیا ہے، جو سامنے ہے مدینہ تو دیکھتا کیا ہے، یہی تو کعبے کا کعبہ ہے، سوچتا کیا ہے، جو سامنے ہے مدینہ۔ بروز حشر خدا جب کہے گا بندوں سے، بروز حشر خدا جب کہے گا بندوں سے، جو مصطفیٰ کو نہ مانے وہ مانتا کیا ہے، جو مصطفیٰ کو نہ مانے وہ مانتا کیا ہے، یہی تو کعبے کا کعبہ ہے، سوچتا کیا ہے، جو سامنے ہے مدینہ۔ تیری گلی کو ہی مانگا ہے جا کے جنت میں، تیری گلی کو ہی مانگا ہے جا کے جنت میں، تو اس پہ بولے فرشتے یہ مانگتا کیا ہے، یہی